دادو مان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ. دادو پريس ڪلب جي نئين چونڊيل نظام شيخ جي پينل کي مبارڪن جو سلسلو هلندڙ جسقم بشير خان گروپ ڊاڪٽر نياز ڪالاڻي، پنهل ساريو ۽ شڪيل احمد پنهور، سنڌ سولنگي ويلفيئر آرگنائيزيشن اڳواڻن وڏيرو محمد عيسيٰ سولنگي، حافظ عبدالمجيد سولنگي، ڪامريڊ علي اڪبر سولنگي، سولنگي اتحاد ضلعي دادو جي اڳواڻن حافظ سڪندر سولنگي، ميوو خان سولنگي، حافظ آفتاب سولنگي، مسعود سولنگي، پپو سولنگي، بهادر سولنگي، عبدالرئوف لاکو، سنڌ گريجوئيٽس ايسوسيئيشن دادو طرفان صدر عبدالعليم دائود پوٽو، نائب صدر مقصود احمد ميمڻ، اڳوڻو مرڪزي سيڪريٽري صحت، ميمبر ڪاروباري committee Rafiq Ahmed Surio, joint secretary Gulzar Ali Bhurgri, خزانچي Khem Chand Odh, member B M C Nemat Ullah Soomro ۽ Ali Sher Panhwar, all Pakistan private schools ضلعي دادو جا اڳواڻ محرم علي شينو، صدر عبدالجبار منگي، جنرل اڪرم علي پنهور، خزانچي سرفراز سومرو، رئيس شاهنواز ٻٻر، عاشق چانڊيو، عمران سولنگي، ڪاشف چانڊيو، ادبي سنگت سائين نور محمد سولنگي، صحافي آصف رضا پنهور، سليم اختر پنهور، غلام عباس ملاح، اويس شيخ، سيتا روڊ کان رستم کوسو، عبدالرزاق عباسي، سيتا روڊ کان ڪامريڊ علي محمد سومرو، سعيد احمد سومرو، نور محمد پنهور، مير هزار خان راهپوٽو ۽ ٻيا دادو پريس ڪلب پهچي شفاف اليڪشن ۾ ڪاميابي ماڻيندڙ صدر دادو پريس ڪلب نظام شيخ، نائب صدر Sarwar Jalal Solangi, general secretary Gulan Bhand, joint secretary Rizwan Mangi, خزانچي رياض قادر ناريجو، آڊيٽر سخي سردار چارڻ ۽ ڪاروباري ڪاميٽي جي عهديدارن گلشير سولنگي، الهه بخش خشڪ، علي محمد جمالي، آصف پنهور، تاج محمد شيخ، ممتاز ڀنڊ مٿان گلن جي شاندار ورکا ۽ عهديدارن کي نعرن ۽ تاڙين جي گونج ۾ نوٽن، گلن جا هار، ٽوپيون، اجرڪ لنگيون اوڍائي ويون.